ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2020-يىل 2-ئاينىڭ 20-كۈنى. ھەپتىگە پەيشەنبە. ۋەزىيەت توغرىسىدا بىر كەلىمە. تۈنۈگۈن بىز سىلەرگە لېكسىيەدە سۆزلىدۇق. جۇڭگو ئامېرىكا قوشما شتاتلىرى ۋول كوچىسى گېزىتىنىڭ ئۈچ نەپەر مۇخبىرىنى جۇڭگودىن قوغلاپ چىقاردى دېگەن ئىدۇق. بۈگۈن شۇنىڭغا ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو بايانات ئېلان قىلدى. جۇڭگونىڭ بۇ ئۈچ نەپەر مۇخبىرنى قوغلاپ چىقارغانلىقىنى قاتتىق ئەيىبلىدى. باياناتتا مۇنداق دېيىلدى: پىشىپ يېتىلگەن، مەسئۇلىيەتچان دۆلەتلەر بىلىدۇكى، ئەركىن مەتبۇئاتلار پاكىتلارنى ۋە كۆز قاراشلارنى خەۋەر قىلىدۇ. بۇنىڭغا قايتۇرىدىغان ياخشى بىر جاۋاب شۇكى، سىز مەتبۇئات ئەركىنلىكىنى چەكلىمەسلىك. بۇ ۋەزىيەتنىڭ بىر تەرىپى. ئىككىنچى، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكىنىڭ ئاسىيا تىنچ ئوكيان ئىشلىرى بويىچە ياردەمچى مىنىستىرى يېقىندا خىزمىتىدىن ئايرىلغان رەندى شرەيۋېر بۈگۈنلەردىن ئەتە 21، ئىككى كۈن تەيۋەن تەيبېينى زىيارەت قىل ياكى زىيارەتنى باشلىۋەت. بۇ ئىش ئامېرىكا تەيۋەن مۇناسىۋىتىنىڭ يېڭى دەۋرگە كىرىپ كەلگەنلىكىنى ياكى يېڭى پۇرسەتكە ئېرىشكەنلىكىنى چۈشەندۈرۈپ بېرەمدۇ؟ ۋەزىيەت توغرىسىدىكى سۆزىمىز شۇ يەردە ئاخىرلاشتى، ۋەتەنداش. ئەمدى رەسمىي لېكسىيەلىرىمىزگە كۆچىمىز. مەن تۈنۈگۈن سىلەرگە دېگەنتىم، مۇشۇ مۇخبىرلار توغرىسىدا ئەتە سۆزلەيمىز دەپ، پەقەت مانا مۇشۇنچىلىكلا سۆزلەيلى، ۋەزىيەتكە بىرلەشتۈرۈپلا سۆزلەيلى. ئەمدى قالغان سۆزلەر يېتىشەلمىدى، ۋاقىت يېتىشەلمەي قالدى، كەچۈرۈڭلار ۋەتەنداشلار. بۈگۈنكى سۆزلەيدىغان لېكسىيەلىرىمىز سۇڭ زىفېڭ مەخسۇس تونى. ۋابا ئىلاھى ھۇجۇم قىلىپ كەلگەندە، تۆمۈر پەردە ئاستىدىكى جىددىي ئۆزگىرىش. ماۋزۇلۇق خەۋەر 2-ئاينىڭ 20-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. 2020-يىلى ۋابا ئىلاھى ھۇجۇم قىلىپ كەلدى جۇڭگوغا، ۋۇخەنگە. تۆمۈر پەردە ئاستىدىكى قاراڭغۇلۇقنىڭ چوڭقۇر قاتلىمىدىن يېتىپ كېلىۋاتقان بىر سادا. يىمىرىلىش، گۈمۈرۈلۈش ساداسى. بۇ سادا جۇڭگو كومپارتىيەسىنىڭ يىمىرىلىش ساداسى ھەمدە بۇ سادا يىمىرىلىش ۋە گۈمۈرۈلۈش ئاساسىي قاتلامدىن مەركىزىي قاتلامغىچە، سىياسىي تۈزۈمدىن ئىدىيەۋى ھالەتلەرنىڭ ئۆزگىرىشىگىچە، مەلۇم شەكىلدىن يەنە مەلۇم شەكىلسىزلىككىچە ئۇزۇل-كېسىل يېتىپ كېلىۋاتقان سادادۇر. يەرلىك مۇستەقىل بولۇۋالدى. يەرلىك ھاكىمىيەتلەر مۇستەقىل بولۇۋالدى. بۆلۈنۈۋالدى. جۇڭگو كومپارتىيەسى توغرا سىزىق بويىچە يىمىرىلىشكە باشلىدى. غەربىي جو بەگلىكىنىڭ ئاخىرقى يىللىرىدا خىتاي تارىخىدىكى چەت ئەلنىڭ تاجاۋۇزىغا ئۇچراپ، بەگلىكلەر زومىگەرلىك تالىشىدىغان دەۋرگە كىرىپ كەلگەن. شەرقىي خەن دەۋرىدە سېرىق ياغلىقلار توپىلىڭى، قوزغىلىڭى يۈز بەرگەن. توپىلاڭ كۆتۈرۈپ، بىر-بىرىدىن قېلىشمايدىغان ۋەزىيەت شەكىللەنگەن. تارىخنىڭ بۇرۇلۇشى ھامان بىر پۇرسەت، بىر ۋاقىتتا يېتىپ كەلگەندە يۈز بېرىدۇ. تارىخنىڭ بۇرۇلۇشى ھامان بىر پۇرسەت، بىر ۋاقىت يېتىپ كەلگەندە يۈز بېرىدۇ. بەلكى نۆۋەتتىكى قىزىل ھاكىمىيەتنىڭ پەيتلىرى، بىر مەيدان ۋۇخەن ۋاباسىنىڭ كۆتۈرۈلۈشى، توغرىدىن توغرا تارىخنىڭ كونا كاتاڭىغا چۈشۈپ، ناھايىتى تېزلىك بىلەن يەرلىك ھاكىمىيەتلەرنىڭ بۆلۈنۈشى ۋە مۇستەقىل بولۇۋېلىشىنى كەلتۈرۈپ چىقاردى. يەرلىك ھاكىمىيەتلەرنىڭ بۆلۈنۈشى ۋە مۇستەقىللىقىنى ھۆكۈمەت شەھەرلەرنى قامال قىلىش بىلەن ئۆزى كەلتۈرۈپ چىقاتتى. بۇنداق ئۆزىنى ئۆزى قامال قىلىش شەكلىدە ۋۇخەن ئۆپكە ياللۇغى ۋىرۇسىدىن يىراق تۇرماقچى بولدى. بۇنداق يىراق تۇرۇش مەغلۇبىيەت بىلەن ئاخىرلىشىپ، شەھەر بىلەن شەھەر ئوتتۇرىسىدا ئۆزئارا بىر-بىرىنى قامال قىلىشىپ، كېسەل ۋىرۇسى ئاتموسفېرادا لەيلەپ يۈردى. بىر شەھەردىن ئىككىنچى بىر شەھەرنىڭ ھاۋا بوشلۇقىغا كىرىپ كەلدى. شەھەرلەر قامال قىلىنغاندىن كېيىن، ئەگىشىپلا ماددىي بۇيۇملار، لاۋازىمەتلىكلەر كەمچىل بولۇشقا باشلىدى. ماسكا بىر كېچىدىلا تاپقىلى بولمايدىغان قىممەتلىك مالغا ئايلاندى. يەرلىكلەرنىڭ ئۆزىنى قامال قىلىپ، مۇستەقىل بولۇۋېلىشى كۈندىن-كۈنگە ئېغىرلىشىپ، ماسكا تالىشىپ، شەھەر بىلەن شەھەر ئوتتۇرىسىدا قامال قىلىش، بىر-بىرسىگە دېۋەيلىشىدىغان دەرىجىگە يېتىپ كەلدى. مەسىلەن، سىچۈەننىڭ جىنجاڭ يەرلىك ھۆكۈمىتى جۇڭبا دېگەن شەھەردىن 300 مىڭ پارچە ماسكا يۆتكەپ كېلىش ئۈچۈن قوراللىق ساقچىلارنى ئىشقا سېلىپ، ئوتتۇرىدا ميەنياڭ شەھەرلىك ساقچى ئىدارىسىنىڭ ساقچىلىرى يولنى توسۇۋالدى. يولدىن ئۆتۈش ئۈچۈن 200 مىڭ پارچە ماسكىنى قالدۇرۇپ قويۇشقا توغرا كەلدى. دېمەك، قاراقچىنى، ئوغرىنى قاراقچى بولۇۋالدى دېگەن گەپ. بەلكى ميەنياڭ شەھەرلىك ساقچى ئىدارىسىنىڭ ساقچىلىرى زور غەنىيمەت ئېلىپ قايتىپ كېلەردە، يېرىم يولدا جىنتاڭ شەھەرلىك ساقچى ئىدارىسىنىڭ ساقچىلىرىنىڭ بۇلاڭ-تالاڭ قىلىشىغا ئۇچرىدى. دىققەت ھە ۋەتەنداشلار! نەتىجىدە ميەنياڭ ساقچىلىرى زورلۇق بىلەن بۆسۈپ ئۆتۈپ غەلىبە قىلدى. بۇ قىسقىچە جىددىي يۈز بەرگەن ۋەقە كىشىنى خۇشال قىلماي تۇرالمايدۇ. مەرىپەتنىڭ نىقابلىرىنى ئۇزۇنغىچە تارتىپ ئالساڭمۇ، ھالقىلىق ۋاقىت يېتىپ كەلگەندە لۈكچەكلەر باش كۆتۈرىدۇ. تاغدا بولساڭ تاغنى يەيسەن، سۇ بويىدا سۇ ئىچىسەن. بەزى قاتناش تۈگۈنىدە تۇرغان شەھەرلەردە تاموژنا ۋە پورتلار ئوتتۇرىدىن ئۆتۈش نۇقتىلىرى تايىنىپ ئۈستۈنلۈككە ئېرىشىپ، ھەر قايسى يوللار بىلەن توشۇپ كېلىۋاتقان ماسكىلارنى تۇتۇپ قېلىپ خۇشال بولۇشتى. مەسىلەن، دالى شەھىرىگە تاموژنا جايلاشقان. ئوخشاشلا يۈننەندىن شۈەنفېڭ شەھەرلىك توشۇش شىركىتى ئۆتىدىغان يول ئېغىزىدا زورلۇق-زومبۇلۇق قىلمايلا زور بىر تۈركۈم ماسكىنى قولغا چۈشۈردى. دېمەك، زورلۇق-زومبۇلۇق قىلمىدى دېگەن گەپ، قولايلىقتىن پايدىلاندى، تۇرۇۋالغان ئورۇن شۇنداق ئىدى دېمەكچى.